اے کیڑھی ہے؟ اے ݙمبھرا ہے۔ اچھا، اے ݙمبھرا تھی ڳئی۔ ہاں۔ گلفام کیڑھی ہے؟ ویڈیو بݨا۔ اچھا، گلفام۔ اے گلفام ہے۔ اچھا، اے گلفام ہے۔ اے تازی ہے؟ تازی۔ اچھا، اے ماحول سئیں۔ اے استاد عباس کھڑے۔ اے سامݨے توں میں ݙکھاواں۔ اے سامݨے۔ استاد عباس، اشارہ کر چا میاں۔ ہاں، کیا بات ہے سئیں، کیا بات ہے۔ یا بے ایمانی تیݙا آسرا۔ اے ماحول اپݨا علاقہ ہے وستی کلاب۔ کیا کرݨا ودے اتھاں میݙا بھرا؟ کیا کرݨا ہے اتھاں؟ اتھاں کیا کرݨا ہے؟ اے تاں ݙس میکوں۔ بہترین۔ کون ڳیا لکڑی چاوݨ؟ آ شروع کر دے پلستر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل کلاب ٹی وی۔ میں امید کرینداں اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کرینے ویڈیو سٹارٹ۔ ماشاءاللہ سویرے سویرے the time ہے، نماز پڑھ چکے ہیں الحمدللہ۔ تے نماز پڑھݨی چاہیدی ہے پنج وقت۔ تے انشاءاللہ ویڈیو پوری واچ کرݨی، ویڈیو سکپ نہیں کرݨی۔ جو وی ویڈیو چ ماحول ہوسی تاں میں ݙکھیساں، شیئر کریساں انشاءاللہ۔ تے کیونکہ ویڈیو میں تساں لوگاں واسطے کافی ٹائم لڳدے، سارا ݙینہہ لڳ ویندے ویڈیو بݨاوݨ واسطے۔ ہوندی 5 توں 6، 7 منٹ ہے تے کافی ٹائم لڳ ویندے، سارا ݙینہہ ایں ویڈیو بݨاوݨ واسطے اتنا ٹائم لڳدے۔ تے محنت کریندے تساں لوگاں واسطے تے تہاݙا وی حق بݨدے سپورٹ کرݨ دا۔ تے انشاءاللہ اس نال رہسو، مزید میں اڳاں وزٹ کریساں۔ اے سئیں اکبر بھائی دی چکی ہے۔ ماشاءاللہ، کیونکہ ساݙے علاقے دے وچ ایں ٹائم ترے چکیاں ہن۔ تو میں ݙکھا رہے ہوں۔ داݨے بہترین ماشاءاللہ، زبردست داݨا ہے۔ اے تہاکوں میں او ݙکھاواں مشین جیڑھی داݨے صاف کریندی ہے۔ اے جیڑھی مشین ہے داݨے صاف کریندی ہے۔ اے تہاکوں میں ݙکھا ݙیواں۔ اے چاولیں والی مشین ہے۔ اے ݙٹھے وے؟ چاولیں دا کچرا پئے ڳئے اتھاں۔ سارے نوں پتہ نہیں کیا ہے، اے چاول ہے۔ چاول ہے، ݙیکھو، ݙکھا ݙیواں چاول۔ اے ݙالے والی مشین ہے، مکئی شکئی۔ السلام، اللہ رکھیا صاحب، ٹھیک ہے، خوش ہیں؟ طبیعت ٹھیک ہے؟ بہترین۔ تھوڑا وقت صحیح پاس تھیندا پئے۔ واہ واہ، واہ واہ، کم کوں جھمبیا۔ اے تلیندا پئے سئیں اٹا وغیرہ۔ ݙیکھے کیا حساب کتاب نہ کریندے۔ یا بے ایمانی تیݙا آسرا۔ کیویں سئیں؟ ہاں سئیں۔ یا بے ایمانی تیݙا آسرا ہے۔ ݙیکھ گھندا ہے۔ کیا کریندے اللہ رکھیا صاحب۔ کنترا کیا نہیں کڈھدے، پورا پورا ݙتے۔ ہاں، کنترا کیا نہیں کڈھدے؟ پورا پورا۔ سدھی ڳالھ کریں کاکا۔ چکی کیندی ہے بھلا؟ اے چکی کیندی ہے؟ اکبر دی۔ اکبر بگٹی صاحب۔ جی ہاں، جی ہاں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، کیا بات ہے۔ میاں چاہ ہے تیرے کول؟ نہ کھیر شیر، چاہ شاہ؟ جی ہاں، جی ہاں، ہے۔ ہے؟ جی ہاں، جی ہاں، ہے آکھے۔ جی ہاں، جی ہاں، ہے۔ چل بݨا ݙے ہاں۔ بس یہ بس۔ رمضان دا کھیر نہ چوکھا لڳ ویندے۔ بس یہ پا بنا دے یار۔ بیمار ہے جی۔ ہوٹل پر ہوٹل ہے۔ بندے پچھوں بندہ۔ 5 مݨ۔ بندے دے پچھوں بندہ ہے۔ ہیں؟ اب بندے دے پچھوں بندہ ہے۔ جی ہاں۔ لٹی ویندے۔ کون؟ تساں۔ اساں لٹی پئے تیکوں؟ ہاں۔ اچھا دوستو، بھئی تہاکوں میں چس دی ڳالھ ݙساں، اے دکان دا وقفہ ہے صرف، ایں دکان دا۔ او سامݨے او وی ہوٹل ہے، اے وی ہوٹل ہے۔ تاں ماشاءاللہ اے محبت ہے آپس وچ، کیونکہ جی؟ جا، جا۔ اچھا، نہ تساں آکھسو شاید نہ کوڑ ہے، میں ݙکھا رہا ہوں تہاکوں اندروں۔ اے وی ہوٹل ہے، ماشاءاللہ۔ تے چائے وغیرہ مشہور ہے استاد تاج دی۔ رل مل تے 5 مݨ نہ تھی ویندے کھیر۔ اے ہوٹل دے نال کھڑے پئے، ہوٹل نال۔ اچھا۔ نال کھڑے ہو ڳیا، بیان کرے۔ بیان کرے۔ او ہوٹل نال کھڑے ہیں کہ میں نال۔ اساں انہیں لوکیں کول آ تے چاہ پینے۔ اے ساری غیرت ہے تو۔ ہاں۔ ایں واسطے جو اے جنہیں دیاں شکلاں ݙیکھو۔ جی۔ انہیں کوں کچا ٻیر کوئی نہ ݙیندے۔ ساݙی مجبوری وی ہے، ساݙی غیرت سمجھو کہ اپݨے ہیں۔ اپݨے ہیں۔ ہمدردی دی وجہ توں آندے تساں۔ ہمدردی دی وجہ۔ جی، جی۔ نہ تاں انہاں دے ڳݨ نہ پورے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ یہ طبیعت ٹھیک ہے؟ فٹ ہی ہے؟ نے کیا مچھی نے کیڑھی کیڑھی ہے سائیں؟ مچھی سائیں، گلفام ہے، موڑی ہے، ڈمبرا ہے۔ ڈمبرا۔ ہاں۔ ݙکھا کیڑھی کیڑھی ہے؟ چا تے ݙکھا نا۔ گلفام ڈمبرا نشان ݙے۔ اے کیڑھی ہے؟ اے ڈمبرا ہے۔ اچھا، اے ڈمبرا تھی ڳئی۔ ہاں۔ گلفام کیڑھی ہے؟ ویڈیو بݨا۔ اچھا، گلفام۔ اے گلفام ہے۔ اچھا، اے گلفام ہے۔ اے تازی ہے؟ تازی۔ اچھا صاحب، اے ݙس، تازی مچھی دی نشانی کیا ہے، تازی مچھی دی؟ اے تازی مچھی سائیں، دریا دی تازی مچھی ہے۔ نشانی کیا ہوندی تازی مچھی دی؟ میں آکھے نشانی ݙیکھو۔ رنگ ہی سٹ سڳدے وے۔ نہ۔ خون دا کجھ کائنی ایندے وچ۔ اے خون ہی خون ہے۔ کجھ کائنی۔ خون ہی خون ہے۔ ہیں؟ اے خون نہیں نکل آیا۔ اچھا، ٻئی کیڑھی ہے، ٻئی ݙسیندا پیا، ٻئی پتہ نہیں کیڑھی ݙسیندا پیا میں۔ بس ایہے مچھی۔ ایہے، چلو ٹھیک، اللہ خوش رکھے۔ کیا بات۔ اڄ میں تہاکوں گھر دا وزٹ کرواں، میرے مسات دا گھر ہے، اوندا وزٹ کرواں تہاکوں میں، انہاں کیا ڈیزائن ہے، کیا خوبصورتی ہے۔ تے اے ݙکھانا تہاکوں میں، اے کچن اے سامݨے کچن ہے، اے ہال کمرہ ہے۔ اے ہک کمرہ اے تھی ڳیا سائیڈ، ٻیا سائیڈ کمرہ اے ہے۔ او واش روم اوپن۔ اتے ڄلدے ہیں، ماحول ݙکھیندے ہیں۔ اتے دی کیا صورت حال ہے؟ آؤ، اتے ڄلدے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ خیر۔ اسیں اتے آ ڳئے ہیں۔ ہݨ ڄلدے پئے ہیں آخری منزل تے۔ اے ماحول سائیں علاقے دا، اپݨے علاقے دا ماحول تہاکوں میں ݙکھاواں سائیں۔ کیا سیٹ اپ ہے۔ فیاض صاحب خیر ہے؟ اشارہ کر چا، اشارہ کر چا، نظر آ ونڄے توں۔ اشارہ کر چا۔ اے سائیں فیاض صاحب ٻیٹھے۔ اے ماحول سائیں۔ اے استاد عباس کھڑے۔ اے سامݨے تہاکوں میں ݙکھاواں۔ اے سامݨے۔ استاد عباس، اشارہ کر چا میاں۔ ہتھ، کیا بات ہے سائیں، کیا بات ہے۔ یا بے ایمانی تیݙا آسرا۔ اے ماحول اپݨا علاقہ ہے وستی کلاب۔ پچھے بیک گراؤنڈ ݙیکھو یار، باغ وغیرہ دا۔ ماشاءاللہ، مٹھی مٹھی دھپ نکل رہی ہے۔ اے سعودی عرب دا جھنڈا ہے سائیں، سعودی عرب ہے گفٹ۔ اے سامݨے کوٹھی ݙکھاواں تہاکوں۔ کیا کرݨا ودے اتھاں، میرا بھرا؟ کیا کرݨا ہے اتھاں؟ اللہ دا واسطہ من، دا ویڈیو بݨا، ہتھے جوڑ کے۔ اتھاں کیا کرݨا ہے؟ اے تاں ݙس میکوں۔ گرمی توں لکار پئی ودائیں۔ ہاں، خیر ہے؟ حاجی عباس، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت ہے بھائی جان؟ ٻیا طبیعت ٹھیک ہے؟ منہ ݙکھا اپݨا، شکل پور ݙکھا میاں۔ ٻیا سݨا میرے کم دی کیا صورت حال ہے؟ کم چلدا پئے؟ ہاں۔ موٹر بند کر۔ اے ویو سائیں بہترین۔ کون کیا لکڑی چاوݨ؟ آج شروع کر دے پلستر۔ اے تیاری کرݨ پئے وے۔ راشد آ، میرے کوں ہک ڳالھ ݙس۔ 2 تے 2 کتنے تھی ڳئے؟ 2 تے 2، 2 تے 2 تھی ڳئے۔ 22۔ ہیں؟ 22 تھی ڳئے۔ شکل پوری ݙکھائی کر، اے سائیں حاجی عباس ہے، نہ کیڑھا قلات آلا۔ پتہ ہے تہاکوں دوستو؟ کیڑھا قلات آلا؟ ہیں؟ کیڑھا قلات آلا؟ حاجی عباس قلات آلا۔ اچھا، سعودی واسطے یار کیا پیغام ہے جیڑھے تیرے نہ کزن سوتر ملیر سعودی ہن؟ اللہ خوش رکھے۔ ہیں، کوئی پیغام ݙیوݨا چاہندے تاں ݙس۔ اللہ تعالیٰ انہاں دی حیاتی لمبی کرے۔ ہاں، اے تاں سدھا کر۔ اچھا، تے ویزے واسطے کوئی پیغام؟ ویزے واسطے ہلے دیر ہے۔ ہیں، چوکھی؟ اچھا، پیغام ݙے ݙے، ویڈیو پیغام ݙے ݙے۔ بس او اپݨے کاروبار وچ خوش رہن، ٻیا کیا پیغام ݙیوݨا کو۔ اچھا۔ چلو میاں ٹھیک ہے، اے نہ زیادہ گفتگو نہیں کرݨا پیا جے بات، کیونکہ تھوڑی، ہاں۔ کیا بند کراں؟ جی دوستو، ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو اور میرے چینل کوں سبسکرائب کریسو، کیونکہ تساں لوگاں واسطے میں اے محنت کرینداں، کافی میں محنت کیتی، کافی اور کریندے پئے ہیں، اللہ مالک ہے۔ اچھا، میرے کوں ہک یار ٻئی ڳالھ کھادی ویندی ہے دل وچ، او تہاکوں میں شیئر کراں، کیونکہ میرے دوست بھائی جیڑھے میری ویڈیو ݙیہدن، میرے بھیݨ بھرا میری ویڈیو ݙیہدن، کیونکہ شیئر میں کرݨی پوندی ہے او ڳالھ۔ تاں میرے کوں ہک بندے آکھیا، یار تیری تعلیم کائنی تے توں کیا کریندا ودیں؟ نہ چینل تیرا کامیاب ہی کائنا تھیسی۔ میں جواب پتہ میں کیا ݙتے؟ میں کہ میرے کوں اللہ تعالیٰ کامیاب کرݨے، میں ہمت نہیں ہارݨی، اور انشاءاللہ اتے اللہ تعالیٰ، تلے پیو ماء دی سپورٹ اور نہ تساں بھراواں، بھیݨ بھراواں دی سپورٹ ہے۔ تاں میں ہمت نہیں ہارݨی، انشاءاللہ تعلیم کائنی، کوئی مسئلہ کائنی، محنت تاں کریندے پئے ہیں، الحمدللہ۔ اکھیں ہن، دماغ ہے، ہتھ ہن، سارا کجھ ہے، الحمدللہ۔ محنت کریندے پئے ہیں اور انشاءاللہ محنت کر تے ݙکھیسوں۔ اللہ تعالیٰ نے ہک نہ ہک ݙینہہ آپ حضور پاک دے صدقے پہلے ٻنہیں کوں کامیاب کرے، ول میکوں کامیاب کرے انشاءاللہ۔ نہ تساں ساݙے نہ بھرا وی انشاءاللہ نہ سپورٹ کریندے پئے وے، اللہ تعالیٰ نہ تہاکوں وی کامیاب کرے۔ تے ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو اور میرے چینل کوں سبسکرائب کریسو۔ ہݨ کریندے ویڈیو دا اینڈ۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اپݨا خیال رکھݨے اور جد تک کے لیے اللہ حافظ، مہربانی۔